السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو سئیں ہوݨی فرمیندن کہ ہے، کیݙا سوہݨا وقت گزردا ہا، جݙاں دل وچ شوخ صنم نہ ہا۔ کیݙا سوہݨا وقت گزردا ہا، جݙاں دل وچ شوخ صنم نہ ہا۔ میݙے ہسدے وسدے ویڑھے وچ ݙکھاں درداں دا کوئی کم نہ ہا۔ میݙے خوشیاں پیر چمیندیاں ہن، کوئی خاص قسم دا غم نہ ہا۔ شفیع سیٹھ سݙیندا ہم شاکر، میݙا لکھدا درد قلم نہ ہا۔ شفیع سیٹھ سݙیندا ہم شاکر، میݙا لکھدا درد قلم نہ ہا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔